عبدو الزمريات وطلعت بسرعة البلدية وما وزعونا غاز. هذا تعذيب خلينا بلدتي وعبيه الزمريات لا عم قسمنا و وضعك تعيسة نظامي شو كان. يعني أنا بس قليل بالا أدوها حسي معايا إنه شيء بالا نجلس هنا جان إيه نمختم ذريوان نمختم نزانا إجاز عملي تلاعب كيد ونزان.